سلام زي خبركم تخطاتلت بين تي في نلو مقدام إسران حدن تقمتي زيت دالو على توزينات تزلكم متسلخو كم وتركي صف تصامر دباتنا نخت كتاتولنا دعدمكو بقدام النت أرست زينا زت سلام إسرائيل نفلسطين أب كايرو خجمريو أفدقر أفحت خفيتو فلسطيناويان رديت هانقوي بلو حماس جوهن زحزوم هن مفتاح يشماقل سوريا بوتادرو معسكر أمريكا متقعتي فتيما لبدا حمام هنا مكل خال 45 شح دوره كم زد تقاتلان كالن زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال غزي اندا تمنخم ابزا چانال دما ناي وترو تخطاتلتي نختكونو سابسكرايب بمغبار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم زتا سلام إسرائيل فلسطين أب كايرو خجمريو قبطيا منغو إسرائيل حماسنا بكازا أن عمقه زخير زلو قجتن مهدا يحقزي زتباله نلعلي إسرا مرحتي عالم زساتف الوعلا لوم إخطأ انقدام رويترز أب زدالو زرزرته ساتفتي بريزيدنت قبطي عبد الفتاح السيسي بريزيدنت فلسطين محمود عباس صحفي قدات وصاي عباي بريطانيا جيمس كليفرلي حلافي حبرات هاجرات أنتونيو غونترزن كالو مرحتي هاجرات زوبا عربن كالوتن يركبوم بزرزر مسارة وكلت إسرائيل حماس أمريكان إيران كم زي ساتفات فليت اللوم محمود عباس بريزيدنت نايتن معراباوي جماعة بحري بخفيل زك وزاترن هنا حماس زك أنا غنه من محدار فلسطينيوم قبط أويان تغند علامان عايزو على تقسيم بقرات مخانو يقلسوم كم إسرائيل إيران زعم السلاوة سنتي تواساتي سلزيه الواجن علاماتي وعلى ناي معواد تخلو تحت كم زغن يقلت اللوم قبطيتا أنكو إسرائيل زيت قواتصروه مسقازا دوب زلوه هاجر تخون كله مرحة علم قبطي مسقاقري رافح كت كفتو أزيو أرلاي زخون حاجز نابك أزاخاتو كتصوعو تساني مالو أفدقر أفح بمخفاتو فلسطيناويان رديت كوهابم هانقوي بلو أبقازا زركبو فلسطيناويان هيوت زدحن حاجز أبز صبيلو زلو اوان أستات 175 قدست مدهانيتات مقبن ما ينزحزه ناي صعنت مكاين أبشنخ قبطي أفدقر أفح كتصبيا دحر مصنح يتلو بتخفيتو كأطوه جميرا كم زلوها تفليتم منغو دو وقازان قبطين زلو أفدقر أفح إسرائيلاويان أبتي زد تخب كوابي فلسطين حاجز كفكلو زسماملو انكو محلفيوم أتن كالوت مسقاقري منغو غازان إسرائيل أبزركب عرزن إكرام شالو منه بحيلتات إسرائيل تعاتين اللوام إسرائيل أبز وانزي إسرائيل نايت عنت مكاين تراي نابقازة كأطوة فغيرات ركب حورات هاقرات دماتي زدل قلتوف حاجزن مقرب انتو حدهم إيتنايت عنت مكاين كام زدلي يقلت أمريكا أفدقر أفح أبلو ميكادام أب ساعتات ناينوغو كخفت تسفا خام زلوه قليسو من بارز فلت كوينو بو مسارة أبز وان تخفيتو اللوم كساب معسك فوت كوينو كام زتصنح جن أي تفلتن أب إسرائيل زركب إمباسي أمريكا أم منقو غازان قبصن زركب أفدقرو برافح بأقوات ساعة تخاوبي ساعة 10 أبيلو كام زخفت حابرتا كام زبتصحويو أقدمو قليتو نيروم تنبأ 10 صوت صرا قدست مدهانيتات مقبل ما ينزحزه ناي صعنت مكاين أبشنخ قبصي ناي أفدقر أفح دويلن كحلفا ديلوات كوينن مصنحن كابتي بوتا زت تزرغها فيديوتات أسألن يملاختم زدمات إسرائيل زيت قواصرو انكو مسقاقري نابقا زايوم أبز حجوان كلهم نابقا زازاتو أفدقتات تعاتيوم يركبوم وانا صحفي حبرات هاجرات أنتونيو غونترز أبتي جنا تعاتي زلو أفدقر أفح دوبقا زان قبصن بأكال ترخيبو اترديت زحزانا يتصعنت مكاين بازتخالق قلطاف خساقرا عميق لمنا أغريبو نيروم أزياتنا منغو هيوتن موتن زلو فليزو كلا اندمايلوم انتخونا جنا كفتحو زلوم قدات كام زلو تزاريبوم إسرائيلنا وحماس زخون نجر كبت صحفت سيما أي تفكرنا لام بتوسخ ندادي كأتوس لزي تفقده تمقبي مدهانيتنا بكازون انت أتو حورات هاجرات أبن مكفالو كام زتسقم غونترز أملكيتو إمباسي أبزوصو مقلتي إتيدوب مستخفته بزو حسابات كسيرو كام زفتونو نقمت نابا قبتي خاطو زفتونو زيغاتات أمريكا دمها أب كلتيو شنخ نايتيدوب عقرقرن سرعات ألبونتن كلو زخيل هواهو كتصبيو ألوم يبلم إتيدوب انت تخفتو وصاتنياتات زيغاتات نخسقرو كسا معس كام زنح نتصور آيكونن يبل إمباسي تكونتات زيغاتات أمريكا دايناميكاوان تغيرن كوينو يغتصل ألو
ኢሎም እቲ ጸጥታዊ ኩነታት ድማ ክትግምቶ ዘይከኣል ምዃኑ ብምሕባር ሰባት ቅድሚ ናብ ዶብ ምኻዶም ወይ ክሰግሩ ምፍታኖም ድሕነቶም ክግምግሙ መኺሩ ሓማስ ጅሆን ዝሓዞም ንምፍታሕ ይሸማገል ኣብ ጋዛ ብሓማስ ጅሆ ተታሒዞም ካብ ዘለዉ ኣስታት 200 ሰባት እቶም ቀዳሞት ክልተ ብዓረቢ ብምንጉኝነት ቀጠር ብዝተገብረ ስምዕ ተፈቲሐን ኣለዋ እተን ጁዲት ራናናን ጓላ ናታሊን ዝተባላ ኣሜሪካውያን ዜጋታት ድሕሪ ትኸቢድ እዋን ክልተ ሰሙን ምፍትሕን ስድራ ቤተን እፎይቶም ገሊፆም ኣቦ ኣብ ህይወቱ ዝኸፍአ ክልተ ሰሙን ከም ዘሕለፈ ንማዕከን ዜና ኣሜሪካ ገሊጹ ወዲ 17 ዓመት ሓዋ ናታሊ ልዕሊ ዓቐን ስምዒት ሓጎስ ይኽብል ነቲ ፍሉይ ስምዒት ገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎት ዕጡቕ ሓይሊ ብሓሙስ 7 ጥቅምቲ ድሕርቲ ዝፈነወ መጥቃዕቲ ጆ ካብ ዝሓዞም ልዕሊ 200 ሰባት ንገሊኦም ንምፍታሕ ተኹሲ ደው ንምባል ይዘራረብ ከም ዘሎ ይገልጽ መብዛሕትኦም እቶም ብሓማስ ተታሒዞም ዘለዉ 230 ሰባት ንምፍታሕ ዝርብ ይቕጽል ከም ዘሎን ሓማስ ኣምሳያ መፍታሕቶም እስራት ብቁልጡፍ ተኹሲ ደው ክብል ከም ዝጠለበን ይስማዓሎም እስራኤል ግን ከሳብ ሕጂ ምስቲ ዝቐረበ ሓሳብ ከም ዘይተሰማማዕ ይንገርን እዚ ብኣህጉራውያን መንጉኛታት ዝካየድ ዘሎ ምዃኑ ዝተነግረ ዝርብ ኣብ ጋዛ ተታሒዞም ዘለዉ ሰባት ትኹረት ምግባር ይካየዳሎም ዝርዝር ናይ ዝርብ ብዝምልከት ካብ ክልቲኡ ወገን ዝኾነ ውግዓዊ መረጋገፂ ከሳብ ሕጂ የለን በዘይካዚ ኩሎም ቶም ጆ ዝተታሓዙ ሰባት ኣብ ኢድ ሓማስ ከም ዘይኮኑን ገሊኦም ኣብ ትሕቲ ካልኦት ዕጡቓት ጉጅለታት ፍልስጤም ከም ዘለውን ይነገር እዚ ቅልውላው ካብ ዝጀመረሉ ህሞታት ሒዙ ከም መንጎኝነት ንኽትዋሳ ካብ ዝኾነ ሃገር ንላዕሊ ቀንዲ ክትኸውን ትኽእል ሓንቲ ሃገር ቀጠር ጥራያ እቲ ሃገር ንኽልቲኡ ፖለቲካዊ ቤት ጽሕፈት ሓማስን ሰፊሕ መደበር ሓይሊ ኣየርን ኣሜሪካን ኣልዑዱይ ዘእንገደት እያ ኣባላት ሓማስን ካልኦት ዕጡቓት ፍልስጤማውያንን ኣብ ደቡብ እስራኤል ድሕሪ ዝፈጽሙ ስምብራት ዝሓደገ መጥቃዕቲ ኣብ ሻድሻይ መዓልቱ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ምስ ኣሚር ቀጠር ተራኺቡ እዩ ቀንዲ ዛዕባ ዝርሩም ድማ ኣብቶም ብጋዛ ዝተወሰዱ ጅሆ ዝተታሓዙ ዘተኮረ ነይሩ ቀጠር ኣብ ልዕሊ ሓማስ ዘለዋ ጽልዋ ተጠቂማ ምፍትሖም ንምሕጋዝ ክትሕግዝ ምዃና ኣፍሊጣ እያ መዓልታ ዝወሰደ ረቂቕ ሚስጥራዊ ዝርብካ ተኻይዱ ኣብ ቀጠር ኤምባሲ እስራኤል እኳ እንተዘይሃለወ መንጉኝነት ቀጠር ምስ ክልቲኦም ሓማስን እስራኤላውያን ተዘራሪቦም ሕጂ ክልተ ጅሆ ተታሒዘን ዝጸንሓ ኣደን ጓላ ኣሜሪካውያን ተፈቲሐን ኣለዋ እቲ ሃገር በቲ ዝገበረቶ ካብ ክልቲኦም ፕሬዝዳንት ኣሜሪካን ቀዳማይ ሚኒስትር ዓባይ ብሪጣንያን መጎስ ረኺባ ትርከብ ካልኦት ክስዕቡ ተስፋ ከም ዘለዋ ድማ ገሊጻ ኣላ ሓደ በዓል ስልጣን ቀጠር ሓማስ ከም ኣምሳያ ልቃቕ ናይ ዘን ክልተ ኣሜሪካውያን እንታይ ረኽቡ ይኸውን ተባሂላ ንዝቐረበላ ሕቶ ዋላ ሓንቲ የለን መርኣያ ሰናይ ድሌቱ ጥራይ እዩ ክብል መሊሱ ቀዳማይ ሚኒስትር እስራኤል እቶም ጆ ተታሒዞም ዘለዉ ሰባት ንምፍታሕ ዝግበር ጻዕርታት ክቕጽል ምዃኑ ገሊጹሎም ብኸመይ ግን ኣይነጸረን ሶርያ በወታደራዊ ማዕስከር አሜሪካ መጥቃዕቲ ፈጺማ ኣብ ደቡባውን ምብራቃውን ክፋል ሶርያን ወታደራዊ ማዕስከራት አሜሪካ ኢላማ ዝገበረ መጥቃዕቲ ሰብ አልቦ ነፈርትን ሮኬትን ከም ተፈጸመ ተገሊጹ አልማያዲን ዝተባሃለ መርበብ ሓበሬታ ሊባኖስ ዝሓለፈ ሐሙስ ኣብ ዝወፅኦ ጸብጻብ እቲ ኣብ ምሕዳር ሆሙስ ኣብ ልዕሊ ዝርከብ ወታደራዊ መደበር አልታንፍ ዝተፈጸመ መጥቃዕቲ ብሰብ አልቦ ነፈርቲ ከም ዝተኻየደ ሓቢሩ ዘይሕጋዊ ህላው ሓይልታት አሜሪካ ኣብቲ መደበር ኣብ መጀመርያ 2016 አሜሪካን አሸባሪ ጉጅለ ዳዕሽን ምካት በዝብል ምስምስ በዝገብረቶ ምትእታው ከም ዝፈለመ እዩ ዝግለጽ በዘይካዚ ኣብ ምብራቃዊ ሶርያ በባህራዊ ጋዝ ሃብታም ኣብ ዝኾነ ስፍራ ተደኪኑ ኣብ ልዕሊ ዝርከብ ካለ ወታደራዊ መደበር ሓይልታት አሜሪካውን መጥቃዕቲ ሮኬት ከም ተኻየደ ተሓቢሩ እንተኾነ ነቲ ተፈጺሙ ዝተባለ መጥቃዕታት አመልኪቱ ሓላፍነት ዝወሰደ ኣካል የለን ዝወረደ ዕነቱን በዝርዝር ኣይተገልጸን ለበዳ ሕማምን ምክልኻል 45,000 ደርሆ ተቃጺለን ኣብ ደቡባዊ ሞዛምቢክ ምስፈፋሕ ጉንፋዕ ኣዕዋፍን ምክልኻል ተባሂሉ ልዕሊ 45,000 ደርሆ ተቃጺለን ከም ዝተቐብራ ሰበስልጣን እቲ ሃገር ገሊጾም እተን ኣዕዋፍ ካብታ በለበዳ እቲ ሕማም ተሃስያ ዘላ ጎረቤት ሃገር ደቡብ ኣፍሪቃ ዝተኣታቶ ተንያ ሕጂ እቲ ለበዳ ኣብ ሞዛምቢክ ናብ እትርከብ ኣውራጃ ሙሩምብነ ኣብ ደቡብ ግዛት ኢኒምባሃማ ተዘርጊሑሎም ናብ ካልእ ከባቢታት እቲ ሃገር ክዝርጋሕ ይኽእል እዩ ኣብ ዝብል ስጋት እናዓበየ ኣብ ዝኸደሉ ዘለዋን ሰመዚ ክቆጻጽርዎ ይጽዕሩ ኣለዎም
ጉንፋዕ ኣዕዋፍ ተላባዒ ሕማም ደርሆን ኣዕዋፍን በረኻን እዩ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ብምሉእ መጓሰ ኣዕዋፍ ገዛ ብቀልቀል ምራቕን ኣዕዋፍ ወይ ብዝተበከለ ቀለብን ማይን ክዝርጋሕ ይኽእል እዩ እቲ ለበዳ ኣብ ሞዛምቢክ እንተላይ ኣብ ርእሰ ከተማ ማፑቶ ሕፅረት እንቋቑሖ ደርሆን ከምኡውን ኣብ ዝሓለፈ መዓልታት ብርቱዕ ወሰኽ ዋጋታት ኣስዒቡሎም ማእከላይ ዋጋ ደርሆ ካብ 350 ባጤራ ሞዛምቢክ ናብ 600 ዳርጋ ብዕፅፊ ክዓቢ እንከሎ ዋጋ ደርዘን እንቋቑሖ ድማ ካብ 100 ናብ 150 ወሲኹሎም እተን ዝተቓፀላ 45,000 ደርሆ ኣብ ደቡብ ኣፍሪካ ብጉንፋዕ ኣዕዋፍ ምስ ዝተለኸፋ ደርሆ ርክብ ከም ዝነበረን ሃገራዊ ሓላፊ ልምዓት ጥሪት ሞዛምቢክ ኣሜርዶ ዳኮንሳይዶ ገሊጹ እተን ደርሆ ንመፍረ እንቋቑሖ እየን ናብ ሞዛምቢክ ተወሲደን ነይረን ደቡብ ኣፍሪካ ምስ ሓደ ካብቲ ዝኸፍአ ለበዳ ጉንፋዕ ኣዕዋፍ ክትቃለስ ፀኒሓ እያ እዚ ድማ ሓረስቶት 7 ሚልዮን እንቋቑሖ ዘውድቓ ደርሆ ክቕተሉ ዝተገደዱ ኮይኖም እዚ ድማ ካብ ምሉእ መኻዚኖት ሃገር ካብ 20 ክሳብ 30 ሚታዊት ዝበፅሕ ምዃኑ ማሕበር ደርሆ ደቡብ ኣፍሪካ ኣፍሊጡ እቲ ለበዳ ኣብቲ ሃገር ኣብ ቀረብ እንቋቑሖ ስጋ ደርሆን ሕፅረት ኣስዒቡ ይርከብ እቲ ሓላፊ ሞዛምቢክ እንቋቑሖን ቀለብ ደርሆን ካብ ደቡብ ኣፍሪካ ንኽኣቱ ከም ዘአገደት ወሲኹ ገሊጹ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲእና ኣለና ምሳና ስለ ዝፅናሕኩም ብልቢ ነመስግን በብዘለኹሞ ሰላም